Wassalatu wassalamu ala sayyidil anbiya'i wal mursalin. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. فلا اقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة. ثم كان من الذين آمنوا وتواصوا بالحق وتواصوا بالمرحمة. هر قسم جي تسبيح، تهليل، تڪبير، تمجيد ڪائنات جي خالق، دلين جي مالڪ، مالڪ الله، ذوالجلال والاڪرام، ارحم الراحمين، احسن الخالقين، خير الفاصلين، رب العالمين جي لاء درود سلام امام الانبياء، پيشوا و مقتدا، رهبر و رهنما محمد رسول الله صلي الله عليه وسلم جن تي. مختصر حمد صلات کان بعد انسانيت احساس سان پيدا ٿيندي آ ۽ احساس کان بعد ئي حقيقي انسانيت جي منزل ملندي آ. جنهن وٽ احساس ناهي ان وٽ انسانيت ناهي. ۽ جنهن وٽ انسانيت ناهي ان وٽ احساس به ناهي. احساس نه هجڻ جو نالو درندگي آ. احسان احساس نه هجڻ جو نالو هڪ انسان جي زندگي نه بلڪه جانور جي زندگي آ. احساس ڇا ٿيندو آ؟ احساس جا جذبات ڇا ٿيندا آهن؟ ۽ ڪائنات جو جيڪو سڀ کان خوبصورت دل هو يعني محمد رسول الله صلي الله عليه وسلم جو دل، جنهن دل جو ڪائنات ۾ ڪو مقابلو ناهي، انهي دل ۾ احساسات ۽ جذبات ڪهڙا رکيل هئا؟ پاڻ فرمائن ٿا انهي ڪيڙي کي نه ماريو، هدهد کي نه ماريو، سورت جهرڪي جيترو ننڍڙو پکي آهي انهي کي نه ماريو، النحلة ماکي جي مک کي نه ماريو. ڪير سوچيندو آهي انهن جي باري ۾؟ اهو احساس ڪنهن وٽ آهي؟ جيڪڏهن اهڙا بلند ترين احساس ڪنهن دل ۾ آيا ته اها دل هئي محمد صلي الله عليه وسلم جي دل. جيڪي احساسات ۽ جذبات ايتري وڏي بلندي تائين پهتل آ، جيڪي انسانيت جي تڪليف کي ته پري کان سمجهندا پر هو هڪ جانور جي تڪليف کي سمجهندا. صحيح مسلم جا لفظ آهن، هڪ گڏهه تي نظر پئي. الله اسان جي ٻهراڙي جي ڀائرن تي رحم ڪري. جانورن تي ڪيترا ظلم ۽ ستم ٿين ٿا. نبي عليه الصلوة والسلام ڏسن ٿا ته هڪ گڏهه کي باهه جي ذريعي ڏنڀ ڏنل آهي. جيئن نظر پئي، فوراً پاڻ فرمائن ٿا، الله ان انسان تي لعنت ڪري، جنهن هن گڏهه کي باهه سان ڏنڀ ڏنو آهي. اهي احساسات، اهي جذبات ڪيترا اعليٰ هيا. نبي عليه الصلوة والسلام هڪ پکي کي ڏسن ٿا. پکي جو احساس ڪير سمجهندو آهي؟ پکي جي تڪليف جو خيال ڪنهن جي دل ۾ ايندو آهي؟ نبي عليه الصلوة والسلام پکي کي ڏسن ٿا، ڏسڻ سان سمجهي ويا. صحابه کان پڇن ٿا، من فجع هذه بولدها؟ هي پکي ننڍڙو آ، جھرڪي جيترو پکي آ، پر مان پڇان ٿو انهي کي تڪليف ڪنهن ڏني آ؟ ڪلمي پڙهڻ وارو ڇا خيال آ؟ توهان جو ۽ منهنجو محبوب صلي الله عليه وسلم ته هڪ پکي جي تڪليف کي سمجهندو آ ۽ اسان چئون ٿا جيڪو ڪري اهو پاڻ لوڙي اسان جو ڇا وڃي؟ اسان جو ان سان ڪهڙو تعلق؟ ڀلي تڪليف ۾ هجي، هاڻي ڀلي انهي کي خبر پوي، نبي عليه الصلوة والسلام وٽ پکي جي تڪليف جو احساس آهي. اهو احساس اتي به پهتو، جنهن تڪليف جو اظهار زبان تي به نه آيو نه، انهي جي باري ۾ به نصيحت ڪري ويا محمد رسول الله صلي الله عليه وسلم. ٽي ماڻهو هجو، هڪڙي کي ڇڏي ٻه ڪن ۾ آهستي نه ڳالهايو. ڇو؟ ڇا جي ڪري؟ ڳالهه ڀلي ڪهڙي به هجي، پر راز اهو آهي ته ٽئين کي تڪليف ٿيندي. اهو محمد رسول الله صلي الله عليه وسلم جو احساس آهي. مسجد نبوي هجي، مصلو هجي محمد رسول الله صلي الله عليه وسلم جو، مقتدي ابوبڪر عمر بن خطاب رضي الله عنهما جهڙا هجن ۽ امام هجي محمد رسول الله صلي الله عليه وسلم، ان نماز جو منظر ڇا هوندو؟ ان جماعت جو منظر ڇا هوندو؟ ان امام جي اقتدا ۾ لذت ۽ سرور جو منظر ڇا هوندو؟ مسلمانو اها نماز چند منٽ ڇا پر ڪلاڪن تائين ڊگهي ٿي وڃي ها تڏهن به صحابه محبت سان پڙهن ها. پاڻ فرمائين ٿا دل ۾ خيال ايندو آ نماز ۾ بيٺو آهيان ته هاڻي نماز ڊگهي ٿيندي. هاڻي قرآن جي تلاوت ٿيندي. نماز انتهائي ڊگهي ۽ طويل هوندي. فرمائن ٿا، بيهان ٿو، تلاوت شروع ڪريان ٿو، پويان مقتدين مان ڪنهن معصوم ٻار جي روئڻ جو آواز ٻڌان ٿو. ڳالهه بس ايتري آ. هڪڙي پاسي نماز رسول صلي الله عليه وسلم، امامت رسول صلي الله عليه وسلم، اقتداء رسول صلي الله عليه وسلم، تلاوت قرآن ۽ قرآن جا قاري امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم ۽ ٻئي پاسي معصوم ٻار جي روئڻ جو آواز. پاڻ فرمائن ٿا، مان جيئن ٻار جي روئڻ جو آواز ٻڌان ٿو، مان فوراً پنهنجي نماز کي مختصر ڪيان ٿو. ارادا بدلجي ويا، نماز مختصر ٿي وئي، قرات مختصر ٿي وئي، طويل نماز جي نيت مختصر نيت ۾ بدلجي وئي، ڇا جي لاء؟ ڪراهية ان تفتن امة، الله جا نبي فرمائن ٿا نماز انهي ڪري مختصر ڪريان ٿو ڪٿي روئڻ جي روئندڙ ٻار جي اما جي دل ۾ تڪليف نه ٿئي. اها اما ڪڏهن شڪايت ته ڪونه کڻي آئي هئي نه. احساس هو ڪنهن جو محمد رسول الله صلي الله عليه وسلم جو. مسلمانو ان احساس کي سمجهو، احساس جي جذبات کي سمجهو. جيڪڏهن مان ائين کڻي چوان ان احساس جو ٻيو نالو رحم آهي، همدردي آهي، شفقت آهي، يقيناً انهي ۾ ڪا به غلط بياني ڪونهي. مسلمانو اهي احساسات، اهي جذبات، اها همدردي، اهو ايثار پنهنجي دل ۾ پيدا ڪريو. الله جو قسم آ اهو احساس توهان کي رب جي محبت سان جوڙي ڇڏيندو. اهو احساس توهان کي رب العالمين جي رحمتن سان جوڙي ڇڏيندو. نبي عليه الصلوة والسلام فرمائن ٿا، جڏهن الله تعالي هن رحم کي پيدا ڪيو. الله اڪبر! منهنجي رب جي مرضي آ. منهنجي رب جي مرضي آ، جنهن شيء کي چاهي ڳالهائڻ جي توفيق ڏي. نبي ڪائنات فرمائن ٿا، وڏي عجيب ڳالهه ٿي. الله جي ذات سان اهڙي درخواست ڪائنات ۾ ڪنهن ٻي شيء ڪئي ڪونهي. رب جي سامهون اهڙو مطالبو، ڪا اهڙي ڳالهه رب ذوالجلال جي سامهون ڪنهن پيش ئي ڪونه ڪئي آ. نبي ڪائنات فرمائن ٿا، رب جيئن رحم کي پيدا ڪيو، ايئن الله جي عرش سان چنبڙي ويو. مسلمانو هي ڪا معمولي ڳالهه ڪونهي. رشتيداري اڄ ٺاهيو ۽ سڀاڻي ڊاهي ڇڏيو. هي ڪا معمولي ڳالهه ڪونهي. پنهنجي گهرواري کي گهر مان ڌڪا ڏئي ڪڍي ڇڏيو. هي ڪا معمولي ڳالهه ڪونهي. پنهنجي اولاد کي اخبار ۾ ليک ڏئي هميشه جي لاء عاق ڪري ڇڏيو. هي ڪا معمولي ڳالهه ڪونهي. ٺهيل رشتن کي توهان هميشه لتاڙيندا ڦرو. هي ڪا آسان ڳالهه ڪونهي ته فلاڻو رشتيدار آ رشتو ٽٽو ته ڇا ٿيو؟ برادري هلي وئي ته ڇا ٿيو؟ ناتا رشتا ختم ٿي ويا ته ڇا ٿيو؟ ڳالهائڻ ٻولهائڻ هليا ويا ته ڇا ٿيو؟ رحم اهو الله جي عرش سان چنبڙي ويو. حديث جا جملا، حديث جا ڪلمات الله رب ذوالجلال جي عرش سان چنبڙي پيو ڳالهائي ٿو. هڪ درخواست پيش ڪري ٿو، هڪ ٻئي کان ناراض رهڻ وارو، پاڙيسرين کي تڪليف ڏيڻ وارو، پنهنجي رشتن کي پيرن جي هيٺان لتاڙڻ وارو، رشتن جي احترام ۽ ادب کي پامال ڪرڻ وارو، رب ذوالجلال جي عرش سان چنبڙي انهي مخلوق درخواست ڪئي هئي، الله! تو مون کي ٺاهيو ته آهي، ماڻهو مون کي ٽوڙي ڇڏيندا. الله ماڻهو منهنجو خيال ڪونه رکندا. الله ماڻهو هڪ ٻئي سان قطع تعلقي ڪندا. الله تون مون کي پيدا ڪيو آهي جوڙڻ جي لاء، ڳنڍڻ جي لاء، هڪ ٻئي سان تعلق جي لاء، واسطي جي لاء، رشتيداري جي لاء، نفرتون مٽائڻ جي لاء، ادب احترام جا تقاضا قائم ڪرڻ جي لاء. پر الله هي انسان ته مون کي ڪٽي ۽ ٽوڙي ڇڏيندا. رب ذوالجلال فرمايو، وڃ. رب ان جي درخواست قبول ڪئي. رب ذوالجلال فرمايو، وڃ، جيڪو توکي ٽوڙيندو مان رب ان کي ٽوڙي ڇڏيندس. جيڪو توکي جوڙيندو مان رب خالق ان کي جوڙي ڇڏيندس. مسلمانو جيڪڏهن رشتا ٽوڙياسين، ناتا ٽوڙياسين، تعلقات ٽوڙي ڇڏياسين، ڪڏهن رشتيدارن سان، ڪڏهن پاڙيسرين سان، ڇا خيال آ رب جنهن کي ٽوڙڻ جي ڳالهه ڪري. رب انهن کي ختم ڪرڻ جي ڳالهه ڪري، رب ذوالجلال فرمايو، فلاقتحم العقبة، مشڪل وادي مان گذريا ئي ناهيو. توهان چئو ٿا مان بهادر آهيان، مون ڏي حيثيت آ، مان خانداني ماڻهو آهيان، مون ڏي هي حيثيت، مون ڏي هي حيثيت، مون ڏا هي ڪارناما. منهنجو رب فرمائي ٿو، مشڪل وادي مان تون گذريو ئي ناهين. وما ادراک ما العقبه توکي ڪهڙي خبر ته مشڪل وادي ڪهڙي آ؟ فڪ رقبه ڪنهن قيدي کي آزاد ڪرڻ او اطعام في يوم ذي مسغبه غربت واري ڏهاڙي ۾ ڪنهن بکايل ماڻهو کي کاڌو کارائڻ. دوست تي لکين روپيا خرچ ڪرڻ ڏاڍا سولا آهن. ڪنهن فقير تي 5 روپيا خرچ ڪرڻ وڏي مشڪل ڳالهه آ سائين. دوست هجي، دولتمند هجي، حيثيت وارو هجي، هزارين روپيا لٽائينداسين پر ڪو بکايل، ڪو اڃايل، او اطعام في يوم ذي مسغبه. رب ذوالجلال فرمائي ٿو يتيما ذا مقربه ڪو يتيم هوندو نه رشتيدار هوندو اهو ياد نه ايندو آ ڪو آفيسر دوست هجي ڏاڍو ياد ايندو آ جنهن سان مطلب آ جنهن سان مفاد آ جنهن سان لالچ آ منهنجو رب فرمائي ٿو تو مشڪل وادي مان اڃا گذريو ئي ڪونهي او مسڪينا ذا متربه ڪڏهن ميرا ڪپڙا پاتل. غبار آلود ڪپڙن سان، مٽي لڳل ڪپڙن سان گهٽين ۾ ڦرندڙ ڪو مسڪين به نظر ايندو هوندو. رب فرمائي ٿو، انهي کي کارايو اٿئي، انهي کي ياد ڪيو اٿئي، فلاقتحم العقبه، تو مشڪل وادي مان اڃا گذريو ڪونهي، ثم ڪان من الذين آمنوا، پوء هي انهن ماڻهن مان آهي جيڪي ايمان آڻين ٿا. عمل صالح ڪن ٿا، وتواصوا بالحق ماڻهن کي حق جي تلقين ڪن ٿا، نصيحت ڪن ٿا، عنوان مطابق جملو، وتواصوا بالحق وتواصوا بالمرحمة رحم جي ڳالهه ڪن ٿا، شفقت جي ڳالهه ڪن ٿا، ادب جي ڳالهه ڪن ٿا، احترام جي ڳالهه ڪن ٿا، وتواصوا بالمرحمة اهي هميشه جوڙڻ جي ڳالهه ڪندا آهن، ٽوڙڻ جي ڳالهه نه ڪندا آهن. اهي هميشه احساس جي ڳالهه ڪندا آهن. مسلمانو! الله اسان جي حال تي رحم ڪري. اڄ احساس دنيا مان موڪلائي ويو. اڄ احساس دنيا مان موڪلائي ويو. اڄ شايد ٻهراڙي جو والد سمجهندو آ. ناراض نه ٿجو مان پاڻ ٻهراڙي جو آهيان. ٻهراڙي جو والد اهو سمجهندو آ منهنجو پٽ منهنجو پٽ نه نوڪر آ. الله اسان جي والدين تي رحم فرمائي. الله انهن کي هدايت عطا فرمائي. ڪئي اهڙا والد ڏٺاسين هو پنهنجي اولاد کي نوڪر سمجهندا هوندا پر رب ذوالجلال انهي اولاد کي به هدايت عطا فرمائي جنهن پنهنجي والدين جي ادب ۽ احترام کي وساري ڇڏيو هجي. اسان اهي منظر به ڏٺا. احساس جڏهن دنيا مان ختم ٿي ويو پوء رب رحم فرمائي. مڙس هيو گهر واري جو قاتل هو. گهر واري هئي ته مڙس جي قاتل هئي. ڪهڙو ڏهاڙو آ. پاڪستان جا رهواسيو، سنڌ جا رهواسيو، آخر ڪهڙو ڏينهن آ، جنهن ڏينهن ڪنهن رشتيدار جو قتل نه ٿيندو هجي. اهو ڪهڙو ڏهاڙو آ، جنهن ڏهاڙي اسان جي ملڪ ۾ ڪنهن پاڙيسري جو قتل نه ٿيندو هجي. ٻيو ته ٺهيو، جڏهن احساس موڪلائي ويا، جڏهن احساس موڪلائي ويا، اسان اهو به پڙهيو. اسان اهو به پڙهيو ته ڪي اما، اما ته اما هوندي آ، نه اما جي دل جو مقابلو، نه امڙ جي محبت جو مقابلو، نه اما جي دل ۾ پيدا ٿيندڙ ٻچي جي لاء جذبات ۽ احساسات جو مقابلو، جڏهن اسلام هليو وڃي، ايمان هليو وڃي، احساس ۽ رحم ۽ شفقت هلي وڃي، مسلمانو ياد رکو پوء درندگي ايندي آ، اها درندگي جنهن جو تذڪرو هن واقعي ۾ موجود آ. هڪ اما پنهنجي ٽن ٻچن کي پاڻ قتل ڪري ڇڏيو. مسلمانو جڏهن احساس نه رهي پوء درندگي ايندي آ، پوء انسانيت موڪلائي ويندي آ، پوء احساسات جا جذبات ختم ٿي وڃن ٿا. نبي تي ڪلمي پڙهڻ وارو توهان جي پيغمبر جي دل ۾ جانور جي تڪليف جو احساس آ. پکي جي تڪليف جو احساس آ، ڪيڙي هدهد جي تڪليف جو احساس آ، ماکي جي مکي جي تڪليف جو احساس آ ۽ ٻئي پاسي اسان ايڏا سنگ دل، ايڏا پٿر دل بڻجي وياسين، اسان کي پنهنجن جي تڪليف جو احساس نه رهيو، رشتيدارن جي تڪليف جو احساس نه رهيو، پاڙيسري جي تڪليف جو احساس نه رهيو، ٻيو ته ٺهيو اسان جي سخت دلي ۽ پٿر دلي جي انتها، امڙ جي تڪليف جو به احساس نه رهيو. بابا سائين جي تڪليف جو به احساس نه رهيو. پاڙيسرين جا حق بيان ڪريون پنهنجي جاء تي پر مسلمانو جي معاشري ۾ اما جيجل جو احترام نه هجي، والد محترم جو احترام نه هجي اتي به پاڙيسرين جا ڪهڙا احترام ٿيندا. پوء اها دنيا قاتل دنيا بڻجي وڃي ٿي. درندگي واري دنيا اتي تعمير ٿئي ٿي. ان ماحول معاشري ۾ انتقام جي باهه ٻرندي آ، نفرت جي باهه ٻرندي آ. انهي معاشري ۾ حسد، ساڙ دلين ۾ پلجندا آهن. اتي معاشري ۾ نفرتن جي پوک کي پوکيو ويندو آ، پر اتان احساسات جا جذبات ختم ٿي وڃن ٿا. همدردي اتي موڪلائي وڃي ٿي. هڪ گهر ۾ رهندڙ، هڪ گهر جي چار ديواري ۾ رهندڙ جيڪڏهن هڪ ٻئي سان نفرتون ڪن. ٻين کي ڇا چئجي؟ ڀاء ڀاء سان نفرت ڪري، ٻين کي ڇا چئجي؟ والد جو جنازو موجود هجي، ڀاء ملڪيت تي وڙهندا هجن، ان جي اولاد جا ملڪيت تي انتهائي وڏا جهڳڙا ٿيندا هجن، ڪنهن کي چئجي؟ ڇا چئجي؟ مسلمانو ڪهڙي احساس جي جذبات جي ڳالهه ڪجي؟ رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، سنن ابن ماجه، ڪتاب الفتن، باب التثبت في الفتن، نبي ڪائنات فرمائن ٿا، اهڙو دور ايندو، يڪثر الحرج، حرج وڌي ويندو. صحابه پڇن ٿا، حرج مان مراد ڇا آهي؟ نبي ڪائنات فرمايو، حرج مان مراد قتل آهي. اهو ڪهڙو قتل؟ صحابه پڇڻ لڳا، الله جا نبي، مشرڪن جا قاتل ته اسان به آهيون. دين جي دشمنن جا قاتل اسان به آهيون. الله جا نبي اوهان ڪهڙي قتل جي ڳالهه ڪئي آ؟ پاڻ فرمائن ٿا مشرڪن جو قتل مراد ناهي، هن قتل مان مراد آهي يقتل بعضڪم بعضا منهنجا امتيو! لا اله الا الله پڙهڻ وارو توهان هڪ ٻئي کي قتل ڪندؤ. توهان هڪ ٻئي جا قاتل بڻجي ويندؤ، توهان هڪ ٻئي جا جاني دشمن بڻجي ويندؤ، توهان پاڻ هڪ ٻئي کي قتل ڪندؤ، ڪيئن قتل ڪندؤ؟ پوء قاتل ڪير هوندا؟ پوء مقتول ڪير هوندا؟ رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، يقتل احدڪم جاره، توهان مان ڪو شخص پنهنجي پاڙيسري جو قاتل هو. حق ادا ڪرڻ پري جي ڳالهه آ. ان جو دفاع ڪرڻ پري جي ڳالهه آ. قيامت جي نشانن منجهان هڪ نشاني اها به آهي ته اوهان مان ڪو شخص پنهنجي پاڙيسري جو قاتل بڻجي ويندو. وابن عمه، هو پنهنجي سوٽ جو قاتل هوندو. اڄ ڀاء ڀاء سان وڙهندو آ. ڀاء ڀاء جي قتل جي لاء تيار ٿي ويندو آ. رشتيدار رشتيدار جو قاتل بڻجي ويندو آ. پاڙيسري پاڙيسري جو قاتل بڻجي ويندو آ. نبي ڪائنات فرمائن ٿا، پاڙيسري. پاڙيسري جو قتل ڪندو هوندو، سوٽ پنهنجي سوٽ جو قاتل بڻجي ويندو، ڪو شخص پنهنجي رشتيدار جو قاتل بڻجي ويندو. صحابي پڇيو، الله جا نبي! اسلام ته پنهنجي جاء تي آ، ايمان ته پنهنجي جاء تي آ، اسان جو سوال آ ڇا اسان جو عقل به موڪلائي ويندو ڇا؟ ڪنهن جو عقل هجي تيئن ڪري، ڪنهن وٽ دماغ هجي تيئن ڪري. الله جا نبي ڇا اسان جي عقل جو به خاتمو ٿي ويندو، اسان جي فهم ۽ ذهانت جو به خاتمو ٿي ويندو. رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، منهنجا صحابيو انهي وقت عقل مندي جو به خاتمو ٿي ويندو. جڏهن ڀاء ڀاء جو قاتل هجي، پوء ڪهڙي عقل مندي جي ڳالهه آ؟ توهان چئو ٿا دنيا ترقي پئي ڪري. توهان چئو ٿا اسان گهڻو اڳتي نڪري چڪا آهيون، ڀاء ڀاء جو قاتل آهي. مسلمانو توهان چئي سگهو ٿا الله اسان جي حال تي رحم ڪري اسان جيتري دنياوي ترقي ڪئي اسلام ۾ اسان ايترا پوئتي هليا وياسين. اسان چئون ٿا مسجد ۾ وينداسين. دنيا ڪٿان آڻينداسين، مدرسي ۾ وينداسين، دنيا ڪٿان آڻينداسين، ديني تعليم پڙهنداسين، دنياوي تعليم کان آشنا ٿي وينداسين. مسلمانو مسجد ۾ ويٺو هان، مان هڪ طالب علم آهيان، الله جو قسم آ جيڪڏهن اڄ دنيا ۾ حيا باقي آ، هن مسجد ۽ مدرسي جي ڪري باقي آ، هن قرآن جي ڪري باقي آ. حديث رسول جي ڪري باقي آ، جيڪڏهن غيرت جا تقاضا باقي آهن، هن دين اسلام ۽ ايمان جي ڪري باقي آهن، جيڪڏهن هڪ ٻئي جو احترام باقي آ، وڏي ۽ ننڍي جو احترام باقي آ، ادب اصول جا تقاضا وابستگيون باقي آهن، هن دين اسلام جي ڪري باقي آهن، هي انسانيت باقي آ ته قرآن ۽ حديث جي ڪري باقي آ. مسلمانو ياد رکجو جيڪڏهن انسانيت سان همدردي باقي آ ته اسلام جي ڪري باقي آ، جيڪڏهن والدين سان حسن سلوڪ باقي آ ته ايمان جي ڪري باقي آ، پاڙيسري جا حقوق باقي آهن ته ايمان جي ڪري باقي آهن، رشتيداري سان تعلقات، وابستگي باقي آ، اخلاقيات جون ادائون باقي آهن، دين ايمان جي ڪري باقي آهن، مسلمانو جنهن وٽ ايمان ناهي. جنهن وٽ اسلام ناهي، مون کان وڌيڪ توهان کي خبر آ، انهي جا ڪتا انهي جي بيڊ روم تي انهي سان گڏ هوندا ۽ والد کي اولڊ هائوس ۾ اڇلايو ويندو. ڪٿان جو ادب آ؟ ڪٿان جو اصول آ؟ توهان ڏاڙهي سان نفرت ڪيو ٿا، لا اله الا الله پڙهڻ وارو، توهان مسجد سان نفرت ڪيو ٿا، توهان مدرسي سان نفرت ڪيو ٿا، توهان جي انهي انگريز سان دوستي آ. دين اسلام جي دشمن سان توهان جي محبت آ اڄ به الله اسان جي حال تي رحم ڪري منهنجو نوجوان ڀاء ڪلاڪن جا ڪلاڪ هندو جي فلم ته ڏسندو آ هڪ منٽ جي لاء منهنجي رب جي قرآن کي ڪونه ڏسندو آ ڇا الله توهان کان سوال ڪونه ڪندو ڇا الله جي عدالت ۾ نه ايندؤ توهان پوري زندگي وقف ڪئي موسيقي جي لاء دين اسلام جي محفل جي لاء ڪجهه به نه. توهان چئو ٿا مولوي صاحب توهان جذباتي ٿي ٿا وڃو. الله جا ٻارو مان سوال پڇان ٿو اسان کي جواب نه ڏيو. محبوب محمد کي حوض ڪوثر تي ڪهڙو منهن ڏيکاريندؤ؟ اسان زندگي ڏاڙهي ڪوڙيندي گذاري هئي. ڇا محبوب محمد صلي الله عليه وسلم جي سامهون انهي ڪيفيت ۾ ايندؤ؟ اسان دين اسلام جي دشمن سان محبت ڪئي هئي. ڇا الله جي عدالت ۾ انهي حالت ۾ ايندو؟ اي الله اسان پوري زندگي تنهنجي ايمان سان بغاوت ڪئي هئي. مسلمانو ڇا خيال آ اسان اتي پهتاسين اسان اتي پهتاسين. اڄ جيڪڏهن تنهنجي ڪنهن جي ڪتي کي ڪير پٿر هڻي ته ڪتي جي حقن جي به ڳالهه ٿيندي آ پر اڄ ڀاء ڀاء جو قاتل آ. اڄ حياء جي ادائن کان اسان ناآشنا، غيرت جي ادائن کان اسان ناآشنا. مسلمانو ڇا ٿيندو هن امت جو؟ ڇا ٿيندو هن امت جو؟ معصوم ٻار جي هٿ ۾ موبائل موجود آ، انٽرنيٽ ۾ هو ايترو غرق ٿي چڪو، ايترو غرق ٿي چڪو، پوري زندگي، پوري زندگي شايد هو موسيقي ٻڌي، انهي جو دل قرآن ٻڌي ته ڪيئن ٻڌي؟ اي والدين! مان توکان پڇان ٿو، ڇا عرش جو رب توکان سوال نه ڪندو؟ تو 20 سال انهي کي دنيا پڙهائي. تو 25 سال ان پٽ کي دنيا پڙهائي، تو قرآن تنهن کي ڪونه پڙهايو، تو حديث رسول تنهن کي ڪونه پڙهائي هئي. مسلمان اها ڊگري، اها ڊگري، اها ڊگري جنهن جي اچڻ کان بعد ايمان هليو وڃي. مسلمان ڀت ڪندي بک ۾ اسان جا جنازا نڪرندا آهن، اها الله جو قسم آ بک جي موت ڀلي. اسان ته ايمان جا سودا ڪيا، اسان غيرت جا سودا ڪيا، اسان اخلاق جا سودا ڪيا. مسلمانو اڄ اسان درندگي جي دور ۾ وڃي پهتاسين. ڪير اسلام جي ڳالهه ڪندو؟ ڪير ايمان جي ڳالهه ڪندو آ؟ ڪير سنت رسول صلي الله عليه وسلم جي ڳالهه ڪندو آ؟ مسلمانو جيڪڏهن الله اسان جي ٻارن تي به رحم ڪري. ناراض نه ٿيجو. الله اسان جي ڀائرن تي به رحم ڪري. الله اسان جي ڀينرن تي به رحم ڪري. اڄ جيڪڏهن مان ڳالهه ڪريان، اڄ جيڪڏهن مان پنهنجي گهر ۾ ڳالهه ڪريان ته اسان جي شادي ۾ موسيقي ڪونه هلندي. پهريان اسان جي، پهريان اسان جي ٻڍڙي امان اسان کي روڪيندي آ. الله انهي امڙ کي به هدايت عطا فرمائي. اسان ته محبوب محمد جي دين جي ڳالهه ڪئي آ. صلي الله عليه وسلم. مسلمانو! اها ڀيڻ به اسان کي اڄ روڪي ٿي ته اسان جي شادي ۾ موسيقي هلڻ ڏيو. شادي هڪ دفعو ٿيندي آ. الله زمانو! الله زمانو! دنيا سان وفاداري جي ڳالهه ڪريو ٿا ۽ محمد سان غداري جي ڳالهه ڪريو ٿا. صلي الله عليه وسلم. ڪهڙي تجارت جي توهان ڳالهه ڪئي آ؟ ڪهڙي ڪاروبار جي توهان ڳالهه ڪئي آ؟ مسلمانو جڏهن اسان هر رواج ۾ ڳالهه ڪئي انگريز جي، هر ادا ۾ ڳالهه ڪئي اسان هندو معاشري جي، هر انداز ۾ اسان ڳالهه ڪئي غير مسلمن جي، پوء مسلمانو ادب هليو ويو، احترام هليو ويو، حيا جا تقاضا هليا ويا، اصول ۽ ضابطا هليا ويا. محبوب محمد صلي الله عليه وسلم جا چاچا هيا عباس، ادب ڇا کي چئبو آ؟ احترام ڇا کي چئبو آ؟ دل ۾ جيڪڏهن احساسات هجن. هدايت جي لاء هڪ جملو به ڪافي آ. ڪنهن پڇڻ واري پڇيو عباس رضي الله عنه توهان ته محمد صلي الله عليه وسلم جا چاچا آهيو. توهان وڏا آهيو يا محمد وڏو آ؟ صلي الله عليه وسلم. سوال ڪيڏو عجيب آ. توهان ته محمد رسول الله صلي الله عليه وسلم جا چاچا آهيو. توهان وڏا آهيو يا محمد صلي الله عليه وسلم وڏو آ؟ انهي جواب تان قربان وڃجي. چون ٿا مون کان محمد وڏو آ. صلي الله عليه وسلم وانا ولدت قبلا ڳالهه ايتري آ ته مان انهي کان پهريان پيدا ٿيو هوس. ولادت پهريان منهنجي آ پر جي پڇو ٿا وڏو ڪير آ ته مون کان محبوب محمد وڏو آ. صلي الله عليه وسلم ادب ڇا کي چئبو آ؟ احترام ڇا کي چئبو آ؟ احترام جا تقاضا ڪهڙا ٿيندا آهن؟ رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، مسلمانو جڏهن درندگي جي دور ۾ هليا وياسين، اسان ڳالهه ڪئي آ معذرت سان، ناراض نه ٿجو، اسان ڳالهه ڪئي آ رفع اليدين جي، الحمدلله محبوب محمد جي سنت آ، اسان جي اکين جو ٺار آ، دنيا ڀلي دشمن ٿي وڃي اسان ڳالهه ڪنداسين. نبي عليه الصلوة والسلام جي سنت آ. اسان ڳالهه ڪئي آ سيني تي هٿ ٻڌڻ جي، مسلمانو پوء صحيح بخاري جي اها حديث به اتي ياد ڪريو، پاڻ فرمائن ٿا والله لا يؤمن الله جو قسم آ اهو مؤمن ناهي، والله لا يؤمن الله جو قسم آ اهو مؤمن ناهي، والله لا يؤمن الله جو قسم آ اهو مؤمن ناهي، من لا يامن جاره بوائقه جنهن جي تڪليف کان ان جو پاڙيسري محفوظ ناهي. مسلمانو ڇا خيال آ پوء ان نماز جو ڇا ٿيندو؟ پوء ان دعوت تبليغ جو ڇا ٿيندو؟ پوء ان قرآن جي تلاوت جو ڇا ٿيندو؟ پوء ان صدقات ۽ خيرات جو ڇا ٿيندو؟ پوء نبي عليه الصلوة والسلام جي ٻين سنتن جو ڇا ٿيندو؟ جڏهن منهنجي پيغمبر ٽي دفعا حلفيه بيان ڏنو، الله جو قسم آ مؤمن ناهي. پوء ڪهڙي نيت سان پاڻ کي چوندا اسان مؤمن؟ اسان گهڻن کي تڪليف ڏني آ. پوري زندگي هڪ جملو سکيوسين هن جو ڏوهه آ ۽ اڳيان هن به چئي ڇڏيو منهنجو نه هن جو ڏوهه. پوء ڏوهي ڪير آ ڀلا؟ اسان پوري زندگي چوندا رهياسين انتقام، نفرتون. رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، من هجر اخاه سنة فهو ڪسفک دمه. اسان چئون ٿا منهنجي قوم فلاڻي آ مان سلو ڪيان. قوم تي تڪبر. اصلاح نه ٿيندي، ٺاهه ڪونه ٿيندو، فتني فساد جي ڳالهه ٿيندي، نفرت جي ڳالهه ٿيندي، چغل خوري جي ڳالهه ٿيندي، انا پرستي جي ڳالهه ٿيندي، ناراضگي جي ڳالهه ٿيندي، اصلاح ڪونه ڪنداسين. مسلمانو نبي ڪائنات صلي الله عليه وسلم فرمايو، جنهن پنهنجي ڀاء کان هڪ سال ناراضگي رکي، فهو ڪسفڪ دم، ائين سمجهو ان کي قتل ڪرڻ جي برابر آهي. اهو قاتل آ انسان جيڪو هڪ سال پنهنجي رشتيدارن کان ناراض هجي، پاڙيسرين کان ناراض هجي، رشتيدارن کان ناراض هجي ۽ ته پوري زندگي ناراضگي ۾ گذري وئي، پوري زندگي نفرتن ۾ گذري وئي. محمد رسول الله صلي الله عليه وسلم جي فرامين تي غور ڪريو. الله اڪبر اخلاق ڇا هوندو آ. اڄ اسان غريب ڏسي ان جي غربت تان کلندي ان سان نفرت ڪندا آهيون. يتيم ڏسي ان جي يتيمي جي ڪري اسان ان سان نفرت ڪندا آهيون. مسڪين ڏسي ان جي مسڪيني جي ڪري اسان ان سان نفرت ڪندا آهيون. ڪير حقوق ادا ڪرڻ سکي ته محمد رسول الله صلي الله عليه وسلم کان سکي. صحابه ڪرام فرمائن ٿا، ان امراة ڪانت في عقلها شيء، هڪ ٻڍڙي عورت، بزرگ عورت، اسان سمجهنداسين گهٽ عقل واري عورت آ. الله اڪبر دنيا جا سڀ ڪردار گڏ ڪريو محبوب محمد جي ڪردار جو مقابلو ئي ڪونه ٿيندو صلي الله عليه وسلم دنيا انسانيت جي ڳالهه ڪندي آ انسانيت جا سڀ حقوق جيئن ادا ڪيا محمد رسول الله صلي الله عليه وسلم ائين دنيا جو ڪو انسان ادا ڪري ئي نٿو سگهي. نبي ڪائنات صلي الله عليه وسلم کي هڪ ٻڍڙي عورت، صحابه ڪرام چون ٿا گهٽ عقل واري عورت آ، منهنجي نبي کي رستي ۾ روڪي ٿي، پنهنجي ڳالهه ٻڌائڻ شروع ڪري ٿي. منهنجي نبي ائين ڪونه چيو گهٽ عقل واري عورت آ، بزرگ عورت آ، انتهائي پوڙهي عورت آ، هن ڪهڙي ڳالهه ڪرڻ شروع ڪري ڇڏي. مونڏي ته هي مشغوليت، مونڏي ته هي مصروفيت، مونڏو فلاڻو فلاڻو ڪم، اسان چئون ٿا امان مون وٽ ٽائيم ڪونهي مان توسان ڳالهايان. بابا مون وٽ ٽائيم ڪونهي تون پوڙهو ٿي ويو آهين، مون وٽ ٽائيم ڪونهي مان توسان ڳالهايان. محبوب محمد صلي الله عليه وسلم هڪ بزرگ گهٽ عقل واري عورت رستي ۾ روڪيو آ، منهنجا نبي صلي الله عليه وسلم انهي کي ڳالهه به مڪمل ٻڌل. پاڙيسري جا حق ته پنهنجي جاء تي، والدين جا حق پنهنجي جاء تي، هڪ گهٽ عقل واري عورت انهن جي به ڳالهه ٻڌن ٿا محمد رسول الله صلي الله عليه وسلم حسن اخلاق ڇاهي، حسن خلق ڇاهي، اخلاق جي ادا ڇاهي، ايماني غيرت ۽ ايمان جي تقاضا ڇاهي، نبي عليه الصلوة والسلام فرمائن ٿا. من ڪان يؤمن بالله واليوم الاخر جيڪو توهان آخرت توهان مان ايمان رکي ٿو الله جي ذات تي ۽ آخرت تي انهي کي گهرجي فلا يؤذ جاره الله تي ايمان رکڻ وارو آخرت تي ايمان رکڻ وارو توهان کي نبي ڪائنات جي نصيحت آ پاڻ فرمائن ٿا پو پنهنجي پاڙيسري کي تڪليف نه ڏجو. اسان گهڻن کي ايذايو آ، اسان ڪيترن کي تڪليف ڏني آ، پاڻ فرمائن ٿا الله تي ايمان رکو ٿا، آخرت تي ايمان رکو ٿا، ڪڏهن به پنهنجي پاڙيسري کي تڪليف نه ڏجو. مسلمانو اسان ڪيترن کي تڪليف ڏني آ، پر ياد رکجو، ياد رکجو جيڪڏهن جنهن کي تڪليف ڏني سين انهي معاف نه ڪيو ته پوء ڇا ٿيندو؟ ڪڏهن انهي سوال تي به سوچو. ڪڏهن انهي سوال تي به سوچو. جيڪڏهن انهي معاف نه ڪيو ته پوء اسان جو ڇا ٿيندو؟ اهل توحيد آهيون الحمدلله. شرڪ کان رب محفوظ رکيو آهي الحمدلله. مسلمانو مان سمجهان ٿو جيڪڏهن رب اهل توحيد مان ڪنهن جي پڪڙ ڪئي، الله توهان کي مون کي پنهنجي ناراضگي کان بچائي. الله توهان کي مون کي پنهنجي غضب ۽ ڪاوڙ کان هميشه جي لاء محفوظ رکي. پر رب جيڪڏهن توهان کان ۽ مون کان جيڪڏهن ناراض ٿيو به سهي، مان سمجهان ٿو شايد انهي ڳالهه تي ناراض ٿي وڃي ته اسان ڪنهن کي تڪليف ڏني وڃي. اسان ڪنهن کي پريشاني ڏني هجي، اسان ڪنهن کي ايذايو هجي، اسان ڪنهن جا حق ادا نه ڪيا هجن، مسلمانو جيڪڏهن اسان ڪنهن کي تڪليف ڏني ۽ انهي اسان کي معاف نه ڪيو يا اسان جي لاء بد دعا ڪري ڇڏي، مسلمانو پوء اسان هلاڪ ٿي وياسين، پوء اسان برباد ٿي وياسين. رسول الله صلي الله عليه وسلم فرمايو، اتق دعوة المظلوم، مظلوم جي بد دعا کان بچجو. توهان چئو ٿا غريب آ ته مون کي ڇا ڪندو؟ مسڪين آ ته مون کي ڇا ڪندو؟ يتيم آ ته مون کي ڇا ڪندو؟ مسلمانو ياد رکو انهي جي دانهن ڪنهن آفيسر ڏي ڪونه ويندي آ. ڪنهن عهديدار ڏانهن ڪونه ويندي آ. ڪورٽ تائين ڪونه ويندي آ. ٿاڻيدار تائين ڪونه ويندي آ. انهي جي دانهن ڊائريڪٽ عرش جي رب ڏانهن ويندي آ. انهي جي دانهن واحد القهار وٽ پهچندي آ. انهي جي دانهن الجبار وٽ پهچندي آ. انهي جي شڪايت ان بطش ربک لشديد جي رب جي پڪڙ انتهائي سخت آهي. انهي جي شڪايت رب ذوالجلال وٽ پهچندي آ. وڏي جلالت ۽ عظمت واري رب وٽ جنهن جي دانهن پهچي. مسلمانو پوء ان ظالم جو ڇا ٿئي؟ انهيء جابر جو ڇا ٿيو؟ اڄ ته اسان ڪئين رشتيداريون پنهنجي پيرن جي هيٺان لتاڙي ڇڏيون. ڪئين پاڙيسرين کي تڪليفون ڏنيونسين. ڪئين مسڪينن کي ايذايوسين. صحيح بخاري جا اهي جملا عمر بن خطاب رضي الله تعالٰي عنه ڪوفه ۾ پهتا. ڪتاب الاذان، باب وجوب القراءة، ڪوفه وارن ٻڌايو، سعد نماز ڪيئن پڙهائيندو آ؟ سعد جي نماز ته. محبوب محمد صلي الله عليه وسلم جي سنت جي مطابق هئي. چون ٿا پوري نماز نبي جي سنت جي مطابق پڙهائيندو هان پر ڪوفه جي مسجد ۾ هڪ انسان اٿي بيهي ٿو چون ٿا ان سعدا لا يحضر بالصبيه ولا يعدل فينا بالقضيه اي عمر رضي الله تعالٰي عنه سعد جهاد جي ميدان ۾ نه ويندو آ عدل ڪندو آ جڏهن فيصلو ڪندو آ. ته عدل نه ڪندو آ، ولا يقسم بيننا بالسويه جڏهن ڪا شيء تقسيم ڪندو آ پوء انهي ۾ به برابري نه ڪندو آ. منهنجون ٽي شڪايتون آهن عمر رضي الله تعالٰي عنه جي سامهون جڏهن اها شڪايت لڳي سعد رضي الله تعالٰي عنه فرمائن ٿا اللهم ان ڪان عبدک ھذا ڪاذبا الله جيڪڏهن هي شخص ڪوڙو آ. الله! جيڪڏهن هي شخص ڪوڙو آ ته پوء مان به چوان ٿو واطل العمرا، الله انهي جي عمر کي ڊگهو ڪري ڇڏ، واطل الفقرا، الله ان جي محتاجي ۽ فقيري کي وڌائي ڇڏ، وعرضه بالفتن، الله انهن کي فتنن ۽ زندگي جي پريشانن ۾ مبتلا ڪري ڇڏ. صحيح بخاري جا الفاظ آهن. سعد رضي الله تعالٰي عنه جي بد دعا کان بعد اهو ساڳيو انسان ڪوفه جي گهٽن ۾ ڦرندو آ، انتهائي پوڙهپ جي ڄمار، انتهائي ڊگهي زندگي، وڏي محتاجي ۽ فقيري واري زندگي، وڏي غربت واري زندگي، گهٽن ۾ ڦرندو آ، انتها درجي جو ڪريل انسان بڻجي وڃي ٿو، پستي ۽ خسته حالي ۾ مبتلا آهي، پٿريون کڻي ڪري. پٿريون کڻي ڪري گهٽن ۾ ڦرندو آهي. دنيا جا سڀ انسان انهي کي حيرت سان ڏسن ٿا ۽ اهي جملا ان جي زبان تي اچن ٿا، شيخ ڪبير مفتون اصابتني دعوت سرد، غريبن کي ايذائڻ وارو هو. مسڪينن کي تڪليفون ڏيڻ وارو، پاڙيسري کي تڪڙائي ۾ مبتلا ڪرڻ وارو، انهي شخص جا جملا هيا، شيخ ڪبير مفتور، چئي ٿو انتهائي پوڙهپ جي ڄمار آ، انتهائي پوڙهپ جي ڄمار آ، مان فتنن ۾ مبتلا، محتاجي جي زندگي آ، اصابتني دعوت سعد، سعد جي بد دعا مون تائين پهچي چڪي آ. سعد جي بد دعا مون کي لڳي وئي آ. ڪو عام مظلوم جيڪڏهن پٽي، انهي جي حالت هي آهي، پوء جيڪڏهن پاڙيسري ڪنهن کي پٽيندو هجي. الله اسان جي حال تي رحم ڪري، ڪنهن جي ٻڍڙي امان ڪنهن کي پٽيندي هجي. ڪنهن جو والد انهي کي پٽيندو هجي. مسلمانو پوء ڇا خيال آ؟ انهي زندگي جو ڇا ٿيندو؟ توهان سمجهو ٿا آزاد آهيون. توهان سمجهو ٿا آزاد آهيون پر شايد اها زندگي آزاد نه هجي جنهن مان رشتيدار تنگ هجن، جڏهن مٽ ۽ مائٽ پريشان هجن، جڏهن پاڙيسرين کي ايذايوسين، جڏهن دنيا وارن کي تڪاليف ۾ مبتلا ڪيوسين. مسلمانو پوء اها زندگي اتي پهچندي آ ايمان به ختم. اسلام به ختم. نبي عليه الصلوة والسلام فرمائن ٿا، المسلم من سلم المسلمون من لسانه ويده، سچو مسلمان ته اهو آ جنهن جي هٿ جي تڪليف کان، جنهن جي زبان جي تڪليف کان ٻيا پاڙيسري محفوظ هجن. مسلمانو اچو پنهنجي ڪردار جي حفاظت ڪريو، پنهنجي ادائن جي حفاظت ڪريو، پنهنجي زندگي جي حفاظت ڪريو، جيڪڏهن ڪنهن پاڙيسري کي تڪليف ڏني اٿو. ڪو مسئلو ناهي، معذرت ڪريو، ڪو مسئلو ناهي، معذرت ڪريو. مسلمانو ڪنهن غريب کي ياد ڪرڻ سان، ڪنهن مسڪين کي ياد ڪرڻ سان شايد توهان جي زندگي ٺهي پوي. توهان کي تصور ئي ناهي، توهان کي تصور ئي ناهي ڪنهن غريب، ڪنهن مسڪين، ڪنهن پاڙيسري جي حسن سلوڪ سان اها زندگي ڪيڏي ٺهندي آ. رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، من يسر علي معسر يسر الله عليه في الدنيا والآخرة ڪو مشڪل ۾ ڦاٿل ڪو انسان آ. غربت ۾ ڦاٿل آ، مسڪيني ۾ ڦاٿل آ، يتيمي جي زندگي ۾ پريشان آ، توهان وٽ آيو آ، ڪجهه نه ٿا ڪريو، ڪجهه نه ٿا ڪريو، زندگي ۾ ڪو هڪ دفعو انهي جي ايترو ڪم اچو ٿا ته انهي جي مشڪل آساني ۾ مٽجي وڃي ٿي. ڳالهه صرف ايتري آ، ڪنهن غريب جي خدمت ۾، ڪنهن مسڪين جي خدمت ۾ توهان بس ايترو ڪريو ٿا، انهي جي مشڪل آساني ۾ تبديل ٿي وڃي ٿي. نبي ڪائنات فرمايو، يسر الله عليه في الدنيا والآخرة توهان جي هڪ مشڪل کي آساني ۾ تبديل ڪيو آ. ياد رکو، عرش جو رب توهان تان دنيا جون مشڪلون به ختم ڪري ڇڏيندو ته آخرت جون مشڪلون به ختم ڪري ڇڏيندو. تان جي دنيا به آسان، تان جي آخرت به آسان، انما نطعمکم لوجه الله لا نريد منکم جزاء ولا شکورا انا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا فوقاهم الله شر ذلک اليوم ولقاهم نضرة وسرورا ولقاهم نضرة وسرورا ولقاهم نضرة وسرورا چهري جي تازگي چاهيو ٿا. قيامت جي ڏهاڙي جون مسڪراهٽون چاهيو ٿا، 50,000 سالن جي ڏهاڙي ۾ تڪاليف کان آزادي چاهيو ٿا، يوم يفر المرء من اخيه و امه و ابيه انهي مشڪل ڏهاڙي کان بچڻ چاهيو ٿا، يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه رب ذوالجلال فرمائي ٿو، ڪو مجرم اهڙي مشڪل ۾ هجي، چوندو هجي الله! منهنجي اولاد جهنم ۾ وڃي، مان بچي وڃان، والدين، رشتيدار جهنم ۾ وڃن، مان بچي وڃان، ائين چوندو هجي، وفصيلته التي تؤويه، منهنجو قبيلو جهنم ۾ وڃي، مان بچي وڃان، ومن في الارض جميعا ثم ينجيه، سڀ زمين وارا جهنم ۾ هليا وڃن، مان بچي وڃان، ڪلا انها لظيٰ، منهنجو رب فرمائي ٿو ائين هرگز نه ٿيندو، انهن جي لاء ڀڙڪندڙ باهه آهي، نزاعة للشويٰ، جيڪا منهن جي کل کي ساڙي راک بڻائي ڇڏيندي. مسلمانو انهي ڏهاڙي جي تڪليف کان بچڻ چاهيو ٿا، پوء اچو الله جا حق ادا ڪريو، رب جي مخلوق جا حق ادا ڪريو، پاڙيسري جا حقوق ادا ڪريو، والدين جا حقوق ادا ڪريو، منهنجو رب فرمائي ٿو، اهي مؤمن انسان، سورة دهر اهي، اهي مؤمن انسان مسڪينن کي کارائين ٿا، يتيمن کي کارائين ٿا ۽ چون ٿا اسان توهان کي الله جي رضا جي خاطر کارايون ٿا، فوقاهم الله شر ذلک اليوم الله انهي سخت ڏهاڙي جي تڪاليف کان انهن کي محفوظ رکندو، ولقاهم. نصرة و سرورا ۽ رب ذوالجلال انهن کي چهري جي تازگي عطا ڪندو. قيامت جي ڏهاڙي جون خوشيون عطا ڪندو. مسلمانو پهچو، پنهنجي زندگي کي سنواريو، آخرت کي سنواريو، قبر کي سنواريو، پنهنجي رب جا حقوق ادا ڪريو، والدين جا حقوق ادا ڪريو، پاڙيسرين جا حقوق ادا ڪريو ۽ ياد رکو انهن جي حقن ۾ اهو به آهي ته ڪنهن جي گلا نه ڪريو. چغل خوري نه ڪريو، گار گند کي بند ڪريو. آخري حديث ٻڌائي پنهنجي ڳالهه کي ختم ڪريان. نبي ڪائنات صلي الله عليه وسلم فرمايو، سنن ابي داؤد، ڪتاب الادب، باب في الغيبه، پاڻ فرمائن ٿا مان اهڙي قوم به ڏٺي هئي جنهن جا ننهن انتهائي وڏا هيا بلڪه اهي ڊرامي جا بڻجي چڪا هيا، چهري جي کل کي به پنهنجي ننهن سان. تيزي سان لاهڻ شروع ڪن ٿا، پنهنجي سيني جي کل کي به پٽڻ شروع ڪن ٿا. عبرت انگيز، حيرت وارو خوفناڪ اهو منظر. پاڻ فرمائن ٿا، مون پڇيو، انهن جي غلطي ڪهڙي آ؟ جبريل عليه الصلوة والسلام ٻڌايو، اي رسول الله صلي الله عليه وسلم! هي اهڙي قوم آ، هي اهڙي قوم آهي، جيڪا قوم ماڻهن جي عيبن جو تذڪرو ڪندي هئي، ويقعون في اعراضهم. ۽ ٻين جي عزتن جي باري ۾ ڳالهيون ڪندي هئي، فلاڻو اهڙو آ، فلاڻو خاندان اهڙو آ. منهنجا موحد ڀاء به ڪڏهن غلطي ۾ چون ٿا، فلاڻي گهراڻي وٽ غيرت رهي ڪونهي، فلاڻي گهراڻي وٽ اخلاق رهيو ئي ڪونهي. توکي ڪهڙي خبر؟ توکي ڪهڙي خبر؟ ماڻهن جي ڳالهين تي ڪڏهن فيصلا نه ڪبا آهن. ماڻهن جي حوالن تي ڪڏهن فيصلا نه ڪبا آهن. مسلمانو جيڪڏهن چاهيو ٿا، جيڪڏهن چاهيو ٿا انهي عبرت انگيز سزا کان بچي وڃو، پنهنجي رشتيدارن جا حقوق ادا ڪريو، انهي سخت ترين سزا کان بچڻ چاهيو ٿا، پوء اچو پنهنجي ڳوٺ وارن جا حقوق، پاڙيسرين جا حقوق، اهل و عيال جا حقوق ادا ڪريو. عرش رب کان. مالڪ منهنجي وسائل عيد کان اها دعا آهي الله تعالي توهان کي مون کي پنهنجا حقوق به ادا ڪرڻ جي توفيق عطا فرمائي والدين جا حقوق ۽ پاڙيسرين جا حقوق به ادا ڪرڻ جي توفيق عطا فرمائي آمين واخر دعوانا ان.